نامراد پتہ نہیں کیڑھے ول ڳئے۔ اوئے شیدیا، اوئے شیدی، اوئے چندرا نامرادا کیڑھے ول ڳئی؟ اوئے نامرادا ݙرا ہی ݙتی۔ ݙرا میں ݙتم۔ او ابا، کیا ہے توں؟ کی مخولیاں کراں، ہاں؟ ہݨ ٻڈھیپے دے وچ پیو نال مخولیاں کریں توں۔ چندرا نامرادا۔ ناراض تھی ڳیا ہم تیرے کولوں میں۔ ناراض تھی ڳیا وے؟ کیوں ناراض تھی ڳیا وے ٻچہ؟ میں ناراض تھی تے چھت تے ٻیٹھا ہم چا۔ میکوں توں میکوں لبھیسی ودا، میں تاں کݙہیں نہ لبھساں تیکوں میں۔ اتھائیں سک ونڄے چھت تے۔ ہاں، او اتے سک ونڄے، لیکن میں بالکل کائنا آواں۔ تے ولا ونڄ سک، نکل، نکل۔ ابا، ہݨ میکوں ݙس ہݨ، ہݨ توں میکوں موٹر سائیکل گھنا ݙیندی، کیا نہیں گھنا ݙیندا؟ پر میکوں 1 ٹو 5 موٹر سائیکل گھنا ݙے، میں تیکوں آہدا پیا ہاں۔ تیݙے روز نویں بھنڈڑ ہوندن، کہیں ویلے کیڑھی فرمائش ہے تیݙی، کہیں ویلے کیڑھی فرمائش ہے۔ ڳالھ سݨ، پیار دی ساکوں اتنی وݙی سزا نہ ݙے۔ ہک ٹنگ ہئی، میں تیݙے نال پیار کرینداں تے توں میکوں خوار کریندی۔ ہاں تے جیندے نال پیار کریندے، اوندی ڳالھ ہی منیندی ہے۔ تے تیرا ہݨ فرض بݨدے توں میݙی ڳالھ من۔ میں تیرے کولوں 1 ٹو 5 موٹر سائیکل منگیم، میں تیرے کولوں جہاز نہیں منگ گھدا۔ اے 1 ٹو 5 موٹر سائیکل، اے سمجھو جہاز کولوں ودھ ہے۔ اڄ کل حالات ہن 1 ٹو 5 دے۔ اوئے 1 ٹو 5 موٹر سائیکل خود چور ڈکیت ہے۔ ہاں سئیں، ہوں کوں ہتھ لڳے ہوئے، ہوں دے ہتھ اچ پستول ہے 1 ٹو 5 دے ہتھ اچ۔ جو ہݨ ڈاکے ودا مریندے۔ وے پترا، جیڑھا بندہ موٹر سائیکل گھن گھنے نا 1 ٹو 5، لوکیں دی نظر اچ آ ویندے، حاسدین دی نظر اچ آ ویندے۔ لوک حسد کریندن، پہلے تے نہ لوک سڑدن، ول چور، اچکے، لوڈھ، لوفر، پولیس، ہر شے، ہر بندہ تیݙی نظر اچ تیکوں گھن گھنسے۔ سمجھ آئی؟ اوئے پولیس ہی آکھدے پتہ ہے چوریاں تاں نہیں کریندا۔ اوئے ابا، توں میں تاں ایہو چاہنداں، میں لوکیں دی نظر اچ آواں، میں جیلے 1 ٹو 5 تے ودا ہوواں، انہیں دے اڳوں میں تے کیتا، ٹی ٹی، ٹی ٹی۔ ہاں، تاکہ ݙیکھن، 1 ٹو 5 تے چڑھیا ودے شیدݨ۔ او توں مریسیں ٹی ٹی تے او مریسن پی پی۔ اوئے بے وقوف نہ بݨ، ایہو پیدل ودی، میں تیکوں گڈا ریڑھی گھن تے ݙیوݨ دے حق اچ کائنی۔ توں موٹر سائیکل آہدی، میکوں توں پیارا ہئیں، عزیز ہئیں، میݙا پتر ہئیں۔ میں نہیں چاہندا توں موٹر سائیکل تے ویندا پیا ہوویں، تیݙی ڄنگھ بھڄے، تیݙی کجھ ٻیا تھیوی، نقصان نہ تھی ونڄے۔ ابا، اگر ہݨ توں میکوں موٹر سائیکل کائنی گھنا ݙیندا نا، میں تیکوں آہدا پیاں، توں میکوں لبھیسیں ودا ولا۔ اڄ تاں میں تیکوں لبھ پیاں، ولا میں تیکوں لبھساں ہی کائنا کݙاہیں۔ بس میں تیکوں آہدا پیاں، موٹر سائیکل توں ہݨ جیڑھا کجھ کریندا ودی، توں پیسے کمیندا ودی، میݙے واسطے کمیندا ودی نا، تے میکوں گھنا ݙے موٹر سائیکل۔ وے موٹر سائیکل کائنی گھنݨا، بکواس نہ کر۔ کائنی گھن ݙیندا؟ کائنا گھن ݙیساں۔ ولا سوچ گھن، کائنی گھن ݙیندا؟ میں سوچی کھڑا، توں سوچ گھن، تے میں لاتھم نا موچی پوترا، تے ݙو سٹیساں کھتی آلے۔ ٹھیک۔ لڳ پتہ ویسے تیکوں۔ ٹھیک ہے ول ابا، ہݨ میں ہݨ ایں گھر ہوں جاڑے وڑساں، جیڑھے یار توں میکوں آکھیسیں آ ونڄ، تیکوں میں موٹر سائیکل گھنا ݙینداں۔ چلو میں ٹھیک ویندا پیا ہݨ۔ میں نامرادا، نہ پریشان کر میکوں، نہ پریشان کر۔ جائز خواہشاں ہوون توں منوا، کوئی کپڑے گھن، جتی گھن، اے کیا موٹر سائیکل دی فرمائش ہے؟ ݙیکھساں توں کے تک ٻاہر رہندی۔ نامراد چندرا۔ نامراد کلہوکا نکھتے نہ رات گھر ہے، سمجھ نہیں آندی، ہک ہک کنوں پچھی ٻیٹھاں، کتھوں کر کوئی نہ سراغ نہیں لڳدا پیا۔ نامراد اے اولاد پتہ نہیں کݙݨ سکھسے، پیو ماء کوں صرف ذلیل کرݨ کیتے پیدا تھئی ہے۔ ایندی ہر جائز ناجائز ڳالھ منو تاں ٹھیک ہے، نہ تاں جوان سݨدا نہیں۔ ہݨ کیکوں کراں، چاہیدے چاچے ایندے کوں فون کراں، کاشف کوں۔ اوندے کنوں پتہ کروں، اللہ کرے او نہیں ڳیا ہووے۔ ہاں، ہیلو، السلام علیکم، کیا حال ہے؟ بس ٹھیک ہے؟ او یار، ہاں میں تاں ٹھیک ہاں، بس پریشانی ہے، کلہوکا شاہد کائنی گھر، اݙہیں تاں نہیں آیا۔ او یار کیا کراں، میکوں تاں عذاب ݙتی کھڑے ہر ویلے۔ کلہوکا آکھے سی میکوں موٹر سائیکل 125 گھن ݙیو، نہ گھن ݙتو ہوئے تاں سی میں گھر چھوڑ ویساں۔ ہݨ میں کہ کݙہیں نہیں ویندا، کلہوکا غائب تھئے، رات گھر کائنی آیا۔ ہݨ 10، 11 the time تھی ڳئے، مڑی سݨدا نہیں، کیا کراں؟ اچھا چلو، چلو، بوا اوندی کنوں پتہ کرینداں، توں وی نمبر ملا کہیں کنوں، پتہ کر توں وی۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ اللہ حافظ۔ اوݙے ہی کائنی، کیݙے ڳیا ہوسے یار؟ علی پور کراں، بھیݨ کنوں پتہ کراں جو بھئی اوݙے متاں ڳیا ہووے۔ ہیلو، السلام علیکم۔ ہاں، اوئے بھڑویا، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ ہاں، اساں تاں ٹھیک ہیسے یار، او میݙا چھوہر رہی شیدی، اݙہیں تاں نہیں آیا تہاݙے گھر؟ کائنی ایݙے وی؟ کنوں کیݙے ڳیا ہوسے یار، میں تاں ٻہوں پریشان ہاں۔ اچھا چلو، ٻیا ٻال ٻچی ٹھیک ہے نا؟ بھیݨ میݙی ٹھیک ودی ہے؟ چلو چلو ٹھیک ہے یار، میں ہوندا پتہ کر گھناں۔ کل حقہ لڑ ڳئے یار، موٹر سائیکل آکھے میکوں گھن ݙیو، 125۔ اے دور، میں سمجھایم جو پتر موٹر سائیکل جو ہے نا خطرناک سواری ہے، ایکسیڈنٹ تھی ویندے، لت ٻانہہ ترٹ ونڄے، پیسے دا ضیاع، زندگی دا ضیاع ہے۔ پر اڄ دی نسل منیندی ہے؟ ولا توں کا رس ڳئے، رات گھر کائنی آئے، اے ٹائم تھی ڳئے۔ اوندے یاریں کنوں پتہ کیتے، ہر جا توں پتہ کیتے، کتھاؤں مڑی سمجھ نہیں پئی آندی ہوندی۔ توں پتہ کر، توں پتہ کر یار ایندا، میں وی، ہاں ہاں، ٹھیک ہے، مہربانی، مہربانی۔ چلو، میکوں جلے پتہ لڳے، تہاکوں ݙس ݙیساں۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ نامراد کیݙے ڳیا؟ کتھاں لبھاں؟ کیڑھی گھت اچ وڑیا پئے چندرا؟ یار، ہک ہک کنوں پچھے، میݙے کنوں کہیں یار دے رلے ہی کائنی۔ دوروں دوروں سانوں ترساندے او، اسی بلائیے تے نی آندے او۔ اللہ توں ڈرو جی، انج نہ کرو جی، دسو تاں سہی کی چاہندے او۔ متھے اتے وٹ نہیں پائی دا، سجݨاں تے روڳ نہیں جمائی دا۔ اکھاں نشیلیاں، نیلیاں نیلیاں، تک کے تھاں مری جاندے او۔ اسی بلائیے تے نی آندے او۔ دوروں دوروں سانوں ترساندے او۔ واہ، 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 واہ۔ دوروں دوروں سانوں ترساندے ہو۔ کݙاں ترسائے سے اساں تہاکوں؟ میکوں تاں ایہو تاں ݙسو چا۔ روز روز تاں ترسینی ودا۔ نجو جیڑھی پریشان ہوسے ہوسے، ہوں کنوں زیادہ میݙا پیو پریشان ہوسے۔ گھن ݙیوے ہا میکوں موٹر سائیکل۔ چوکھے دا کوئی 5 کروڑ دا موٹر سائیکل ہے۔ 2، 2.5 لکھ دا موٹر سائیکل ہے 125۔ ہݨ پریشان ہوسے نا، لوکیں کوں فون ٻیٹھا کریندا ہوسے۔ تہاݙے گھر تاں میݙا پتر کائنی آیا، تہاݙے گھر تاں میݙا پتر کائنی آیا۔ ہر کوئی آکھیسے ساݙے گھر کائنی آیا۔ لبھیسے ہݨ پریشان تھیسے، تھیوے پریشان۔ جیں ویلے اپݨے پتر دی ڳالھ کائنا منیسے، ولا ہیکوں پریشان تھیوݨا چاہیدا ہے۔ یار، ہی تاں میکوں خود سمجھ نہیں آندی پئی جو چلو میں او یار، او میݙے یار شاکر کوں فون نہ کراں، اوندے کولوں پتہ کراں، متاں انہیں کنے ڳیا ہو۔ السلام علیکم سئیں، کیا حال ہے شاکر صاحب؟ ٹھیک ہے وے، طبیعت ٹھیک ہے؟ او جی جی، میں ٹھیک ہاں، بس او پریشانی تھوڑی جی بݨ ڳئی ہے۔ نہ نہ، اے کائنی سئیں، اے کائنی، پیسے دی کوئی پریشانی کائنی۔ او چھوہر نی میݙا یار شیدی، او سئیں بڑا ذلیل کیتی کھڑے یار، کلہوکا رس تے ڳئے۔ میں کہ پتہ کراں متاں اوݙے چاچے والے پاسے آیا ہووے۔ اچھا، اوݙے کائنی آیا۔ اچھا، چلو ایویں آوے تاں میکوں ولا ایہو کئو کڑوا ݙیوے وے۔ ٹھیک ہے، میں تاں یار ٻہوں پریشان ہاں، ہیں کنوں بڑا ذلیل کیتی پئے۔ ایویں بلا وجہ ناجائز خواہشاں کریندے، دھمکیاں ݙیندے، کہیں ویلے خودکشی دیاں، کہیں ویلے کیا دیاں، کہیں ویلے کیا دیاں۔ ہݨ میں تاں پریشان ہاں، میݙا ٹکر نی لنگھدا سنگ کنوں۔ ݙیو مشورہ، کیوں نہ ݙیو؟ اچھا، اشتہار بݨوا گھناں۔ فوٹو تے، فوٹو بھی ہووے۔ چلو، فوٹو لبھینداں۔ 10,000، 10 ڈھڳ نی۔ ہاں، اچھا، چلو، چلو، ٹھیک ہے، 10,000 انعام رکھوا ݙینداں۔ فوٹو لگوا ݙے، تلے لکھوا ݙیواں ساری تحریر، اپݨا نمبر وی، تہاݙا نمبر وی لکھوا ݙیساں، مطلب تہاکوں کوئی ݙس ݙیوے۔ چلو ٹھیک ہے، مہربانی، مہربانی یار، وݙا چنڳا مشورہ ݙتی۔ بس چلو، ایہو سیاݨا بندہ ہاوے تاں مشورہ ݙتی۔ میں سویر دا ہک ہک کنوں پچھدا ٻیٹھا ہاں، سارے بھیݨیں بھراویں کنوں پچھیم، کتھائیں کائنی یار، کیا کراں، میں تاں خود ذلیل تھی ڳیا۔ چلو مہربانی، دعا کرے وے یار، دعا، دعا۔ ٹھیک ہے، ݙسا ݙیساں، ݙسا ݙیساں اگر لبھ ڳیا تاں۔ اللہ حافظ۔ جنو سی، اوݙے ہی کائنی، مشورہ تاں صحیح ݙتس۔ ہیندا ہݨ بݨینداں اشتہار، ہر ڳلی محلے لا ݙیندوں۔ ہݨ آپے پکڑیسے، ایندے یار ایکوں گھن آوسن لالچ اچ۔ ڄل وے۔ میں موبائل ہی بند کیتی وداں۔ میکوں کال کریسن، میݙا نمبر تاں ہوسے پاور آف، لبھن ودے۔ ہݨ بھاویں تھاݨے تے ونڄن تے بھاویں جو کرن ودے۔ میں ہݨ او تاں گھر کائنا ویساں، جیڑھی میں ڳالھ کر تے آیا ہم۔ ہاں، بھاویں کجھ تھی ونڄے۔ اولاد دی ڳالھ مننی چاہیدی، میں جائز ڳالھ آکھی ہم۔ میں کیڑھا کیا ہے بھائی چاچا؟ وے، من۔ ہاں وے۔ اے گھروں بھڄیا ودیں نا توں؟ میں گھروں بھڄیا ودا، بھاویں کائنی بھڄیا ودا۔ تیکوں کیا؟ اوئے بندے دا پتر بݨ، چپ کر تے گھر ڄل۔ اے ݙیکھ، انعام تیرا رکھیا پئے، انعام۔ سمجھے؟ ایندے ایڈریس we لکھیا پئے گھر دا۔ اوئے چاچا، ونڄ توں، میں نہیں ویندا۔ اوئے۔ میں کائنا ویساں، میں تیکوں آہدا پیاں۔ اوئے توں نا گھر والے کوں ذلیل نہ کر، پریشان نہ کر۔ او انہیں دا پتہ نہیں کیا حال ہوسن، روندے نہیں تے ٻیٹھے ہوسن۔ تاں تے اسٹال لکھوائے نے، انہیں پاڳلیں کنے اسٹال لکھوائے نے۔ 10,000 روپے انعام لڳا پئے اور اے موبائل نمبر یا ایڈریس ہے، ہن تک موبائل کائنی میرے کول۔ میری ڳالھ سݨ، چل جل۔ میں تیکوں آہدا پیاں، میں کائنا ویساں۔ اسٹال لوائے نے نا، میکوں میری خواہش پوری کرݨ آ چا، میری ڳالھ کائنی منی، ہݨ ولا پریشان تھی اچھا، کوئی ڳالھ نہیں، خیر ہے، خواہش منیسن تیݙی، انہیں کوں نہ ذلیل کر، نہ انہیں کوں خراب کر۔ چل جل۔ میں کائنا ویساں۔ وے نہیں، بندے دا پتر بݨ، میں کھلاں لیندی تے کھڑ ویساں ݙو ترے۔ کھلاں لیندی تے کھڑ ویسیں، میں تے کوئی نہ کیتا۔ میں کائنا ویساں، میں تیکوں آہدا پیاں۔ چل چل۔ اے، ماء پیو کوں نہیں ذلیل کریندا، او خوشی کوں تھوڑا اسٹال لاتے نے۔ اے ݙیکھ، ݙیکھ مکالا تیݙا، لکھیا پئے۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ فوٹو ہے تیݙا۔ چل چل، چل۔ چاچا، میں کائنا ویساں۔ اوئے، میں کائنا ویساں۔ میری ڳالھ سݨ چاچا۔ چل چل۔ بھائی، میری ڳالھ سݨ چاچا، میں نہیں ویندا۔ میں تیکوں آکھ ݙتم نا، میں نہیں ویندا، میں۔ چھوڑ میکوں۔ میں تیکوں آکھ ݙتم نا، میں۔ بس۔ کیا ہے؟ کتھاں ہے بھائی؟ میں جݙے ونڄاں۔ ہݨ میں تیکوں آکھاں نا، توں ہݨ پریشان تھیسیں، توں میکوں لبھیسیں۔ ٹھیک تے تیرے نال۔ میں ویندا پیاں، میں گھر۔ اوئے لعنتیا، میں تیکوں نیل مار چھݙیساں۔ سݨی، تیکوں زنجیر نال ٻدھیساں، تیکوں پتہ لڳسے۔ او بھٹا نال اپݨا بس کرو۔ لڑو مڑو بعد تے میکوں 10,000 روپے ݙے، میں تاں ونڄاں۔ او 10,000، کیا دا 10,000؟ اے کیا ہے؟ لکھیا نہیں پیا اسٹال تے؟ اے ݙیکھا، بے شہید ولد جیڑی تے 10,000 روپیہ جیڑھا گھن تے امسے 10,000 روپیہ۔ ہاں، ہاں، پتہ ہے، میں تاں لوائی۔ جو جان چھوڑو، اپݨے نال لڑی جو مری جو، جو ہی کرو کرو۔ میکوں پیسے ݙیو، میں تاں ونڄاں۔ ٹھیک ہے۔ جا۔ مل ویلے، اے گھنو۔ ابا، توں چنڳا نہیں کیتا توں۔ میرے لبھݨ تے 10,000 لا ݙتی، موٹر سائیکل وی گھنا ݙتا میکوں توں۔ اے گھن، اے ہئی 10,000۔ چل، 5,000 میکوں ݙتی ونڄ انعام۔ بس ٹھیک ہے۔ بس ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ مہربانی۔ واہ۔ میرا پتر، نہ کر پریشان، میکوں نہ ذلیل کر۔ موٹر سائیکل گھنا ݙتی میکوں۔ وے موٹر سائیکل گھن ݙتا، ٻہہ تاں سہی، نہ پچی کیتا کر۔ بھیپے دا اولاد سہارا بݨدی ہے تے توں ساکوں پریشان کیتی ودی۔ ہاں تے پریشان نہ کراں، جے ویلے ماء پیو پتر دی ڳالھ کائنا منیسے، ولا پتر دا فرض بݨدے کہ ماء پیو کوں پریشان کرے۔ اے مکافات عمل ہے، اڄ توں ساکوں پریشان کریندا پئیں، کل کوں توں وی تھیسیں۔ میں آہداں توں اولاد کولوں پریشان نہ تھی۔ میرا پتر، سمجھ کر۔ چلو بابا، تیکوں گھن ݙیساں۔ گھن ݙیندیں؟ چار ڄݨے صبر کر، گھن ݙیساں۔ پریشان نہ کیتا کر۔ بس ٹھیک ہے۔ چل یار، چل، چل۔ اوئے میری ڳالھ تاں سݨ یار۔ کیا ڳالھ؟ اوئے میں کہیں وی نہیں جا، گھر واپس آ ڳیا میں۔ گھر آ، اوئے، اوئے، کیا ہے، کیا ہے، کیا ہے اوئے؟ پر چاچا، رلیا ودا، اشتہار وی ہن۔ تساں خود جیڑھے چھپوائے وے، ہیکوں گھن تے آمدا نہ ہا۔ اوئے یار، اللہ دا بندہ، دماغ خراب ہے۔ چھوڑ ایکوں۔ او کݙݨ دا گھر والا ہے، اشتہار لڳے کھڑن۔ او تاں گھر آ ڳئے۔ ہاں، میں تاں گھر آ ڳیا۔ میں تاں آہدا ہی رہ ڳیا کہ میں گھر آ ڳیا، آ ڳیا۔ کائنا سہی، میں 10,000 انعام گھنساں۔ انعام یعنی انعام 10,000۔ ہک کوں ݙتے سے بس ختم۔ ختم کیا؟ تساں ولا نال آؤ ہا۔ اللہ تے ولا ودے وچ ایکوں نال ودے گھدی ودے نے۔ دماغ خراب ہے، ہک بندہ ایکوں گھن ہے، پڄا کے کلہوکا ایکوں 10,000 روپے کوں ݙے ݙتے سے، ڳالھ مک ڳئی۔ او، میکوں کیا پتہ ایکوں پڄا ڳیا یا کائنی پڄا ڳیا۔ میں چا تے آ ڳیا۔ صدقے، جیڑھا بندہ ہݨ گھروں جیتی ڄاݨے، ایویں کوں ٻاہر نکلسے، جیویں اشتہار جیتے لڳے، اوہ پکڑی آون سارے کنے، ہاں۔ ہاں، نہ تاں اشتہار لا۔ چل بھائی، چل، ونڄ، ونڄ۔ ہݨ توں نہیں ڄاݨنا نا، میں ہک واپسی گھدی وینا، جتھاں ودا اتھاں ہی رول امدا۔ وے کھڑ، وے کھڑ یار۔ وے ابا، ݙے لوا اشتہار توں میݙے۔ ہاں، توں مکالا اپݨا کر، نہ ایہو قدم چاویں تے نہ میں اشتہار لواواں۔ اشتہار چھوڑ وے، چھوڑ، اے گھن۔ وقت گھمݨ جوڳا کائنی میں۔ ݙو ترے بندے کوں بھڄے میں۔ او ودے وی آکھے جناب ونڄیج ڳیا۔ میں ہݨ کوں 6 سال دا ہم جناب ونڄیج ڳیا، میݙے اشتہار لوا ݙتی توں۔ ہݨ بھر پیسے، موٹر سائیکل دے پیسے نہیں وی بھرے، لوکاں کوں پیسے ݙیندا ودیں۔ اے گھن۔ ٹھیک ہے، ٹھیک ہے، اڳی تاں ہݨ لہا گھنی جو۔ ہاں، ہاں، ونڄ۔ لہا گھنسوں۔ پتہ نہیں کتھاں کتھاں اشتہار لوائے۔ ہݨ من تے لوا سارے اشتہار، جتھاں جتھاں من لوایا ہا اشتہار توں۔ او تاں بندے کوں بھیڄا مو لا، پیسے ݙتے ہم، او پیسے بھرے ہم، 10,000۔ ہاں، او ٹھیک سے تیرے نال۔ جیں ویلے تساں اپݨے ٻالیں نال ایویں کرسے، تہاݙے نال ایویں تھیوݨا چاہیدا ہے۔ اوئے نامرادا، کیوں ہݨ میکوں پریشان کیتی؟ کتنیاں چٹیاں تیرے بھریساں؟ کتنے چٹیاں بھریساں؟ ٻاہر نہ نکل پیا بس۔ توں گھر ٻیٹھا رہ ڳیا کر۔ ہاں۔ تیݙے سامݨے ٻیٹھا رہ ڳیا۔ بلکہ میکوں ایویں کرو چا، میکوں چوڑیاں گھنا ݙیو، عورتاں دے کپڑے گھنا ݙیو، میں گھر رہ وینداں، میں ٻاہر کیوں ونڄاں؟ اے بہترین صلاح ہے، زبردست ہے۔ ہک سوٹ تیرا گھن امداں، برقع گھن امداں، اوہو پا تے، برقع پا تے ٻاہر ڳیا کر۔ مذاق نہ کریو تساں۔ مذاق نہ کر رہا ہوں۔ منحوس آ، میکوں ذلیل کیتی، آپ ہی ذلیل تھیا ودی۔ میری ڳالھ، چاچا، میری ڳالھ تاں سݨ۔ وے میں گھر پہنچ ڳیا، وے میں کہیں وی نہیں جا۔ وے میں لبھ پیا، میں لبھ پیا، چاچا۔ لبھ پیا، توں لبھ پیا ہوویں نا پتر، گھر ٻیٹھا ہوویں، تاں باغ اچ نہ ودا ہوویں رلدا۔ وے ابا میرا میکوں آکھے ونڄ تے پرچون دا سامان گھن آ۔ میں واقعی میں لبھ پیا۔ اے اشتہار پراݨے ہن۔ اے کوڑ مریندے، اشتہار نویں ہن، میں جو اڄ پڑھن سمجھو نواں تھی ڳیا نا۔ میں توں جو اڄ پڑھی ولا، اے تے تیرا قصور ہے نا۔ توں ݙیڈھ مہینہ پہلے پڑھ گھدیا۔ توں گھر ڄلدوں یا میں سݙاں پولیس؟ پولیس کوں سݙ، بھاویں فوج کوں سݙ۔ میں ہݨ کائنا ویساں، میں تیکوں آہدا پیا، میں لبھ پیا۔ ہݨ میں تیکوں وٹھی گھدم، ہݨ تیکوں کائنا چھوڑیساں۔ تیکوں تیرے پیو کوں ݙے تے امساں، 10000 روپے توں گھن تے امساں۔ یا لاہواں کھلا؟ وے توں بھاویں کھلا لہا گھن، میں گھر پہنچ ڳیا۔ میں ݙیڈھ مہینہ پہلے میں چاچا لبھیج ڳیا ہم گھر والے کوں۔ میری ڳالھ سݨ، میں کھلا ہی مریساں تے میں موڑا ہی مریساں۔ چل ڄل شابس، ڄل گھر۔ میں کائنا ویساں، میں تیکوں آہدا پیا۔ اے پتر، تیرا پیو پریشان ہوسے، گھر ڄل تاکہ میں اشتہار ݙکھاواں، تیکوں تیرے پیو کوں ݙیواں تے اپݨے 10000 گھناں۔ وے 10000 توں کیا گھنسیں، پہلے وی پتہ نہیں کتنے بندے میرے پیو کنوں پیسے گھن ڳئے، میکوں ݙکھا ݙکھا تے۔ ہݨ توں ویندا پئیں، چاچا میری ڳالھ سݨ، توں میری ڳالھ من گھن، میں گھر پڄ ڳیا، پڄ ڳیا، پڄ ڳیا۔ میں تیری ڳالھ ہوں ویلے منیساں جیلے تیکوں تیرے پیو کوں گھن تے ویساں۔ شاباش ڄل۔ وے۔ ڄل، ڄل، وے ڄل، نامراد ڄل، ڄل۔ وے میری، وے، چل، وے، چل، وے میری ڳالھ سݨ چاچا، میں اوئے چپ کر۔ وے میں کہیں وی نہیں جا، لبھ پیا میں ہݨ۔ لبھ پئی بھاویں نہیں وی لبھیا، لیکن میں تے تیکوں لبھ گھدے نا۔ میں لبھ گھدے، او اشتہار پراݨے تھی ڳئے ہوݨے۔ بھائی کیا ہے، کیا رولا پئی؟ میرے واسطے نواں اشتہار ہے۔ او بھائی جان، کیا ہے؟ خیر ہے، کون ہے وہ؟ چاچا گاݙی توں ہے؟ جی ہاں۔ اے تیرا پتر ہے؟ تو چھوڑ، کیا ہے؟ میرے پتر کیوں پکڑی کھڑی؟ اے تیرا پتر ہے نا؟ جی ہاں، جی ہاں، الحمدللہ، میرا پتر ہے۔ اشتہار تیں لاتا نا 10000 دا؟ او بھائی جان، اشتہار لاتا، ہک تاں مہینہ تھی ڳئے، گھر واپس والا ہے۔ او گاݙی صاحب، اشتہار بھاویں پراݨا ہووے، میں تے نواں پڑھے نا، میں جیویں اشتہار پڑھے، اے نامراد باغ اچ ودا، میں ہک بڑی مشکل پکڑ تے تہاݙے کنے گھن آیا۔ ہݨ 10000 ݙیو تے میں گھر ونڄاں۔ ݙسو، وے کیجھی مخلوق ہے وے؟ اے خبر کݙݨ دی ہے تے تساں کݙݨ میں کنے آ ڳئے وے؟ بھائی جان، ایکوں ݙیڈھ مہینے کنوں اتے تھی ڳئے، اے گھر واپس آ ڳئے، پیسے وی ݙے ݙتے سے جیڑھا بندہ گھن آیا۔ تہاݙی ڳالھ بالکل سچی، ݙیڈھ مہینے توں آ اشتہار ہے نا، توں پورے وسیب وچ اشتہار تے لوی، ہک ہک بندہ کھڑ تے تیکوں پڑھسے نا۔ وے پڑھسے ہݨ، بس ہݨ اشتہار مک ڳئے نا، جیڑھے سانگڑوں میں گھروں اے کہ رس تے ڳیا ہم، او شے میری پوری تھی ڳئی ہے۔ اشتہار جے اگر مکیا نا، میرے سامݨے کہنا ہویا۔ ہݨ بکواس بند کرو، 10000 روپے ݙیو تے میں ونڄاں۔ کوئی 10000 کائنی۔ 10000 ݙیسیں، اشتہار ݙیسیں، میں کہݨ ݙیساں۔ تیرے پتر نال ٹنگی ویساں۔ یار، اچھا، ݙے ݙوں یار۔ ہاں، ݙے 10000۔ عذاب تے وات ݙے ݙتی، لعنتیا۔ میں نہیں تے کہہ کے چھپا اشتہار۔ کر، چپ کر۔ چپ کر نا، چپ کر۔ اوئے ڳالھ سݨ۔ گھنا ݙے ویا نا، اے تیکوں سارا بھنڈر تھی ویا۔ اوئے پیو پتر بعد لڑ گھن جو، پہلے میکوں 10۔ اے گھن وے یار، اے گھن۔ نکل ونڄ۔ 10 پورا ہے؟ میں تھئی سمجھساں کتی ہے تیکوں۔ ٹھیک ہے سیوال۔ نکل ونڄ، ونڄ۔ السلام علیکم۔ ادھر آوے، لعنتی ہے تیکوں میں خود مار ݙیساں۔ نکل، نکل، اندر۔ کدے؟ ابا میری ڳالھ تاں سݨ، کدے اندر، اندر کدے؟ چل، چل، بے غیرتا۔ عذاب تے وات ݙے ݙتی۔ اوئے ابا، اوئے ٹھیک ہے، کیویں میکوں؟ ابا۔ 6 مہینے تک اندر ڈھکیا پیا رہے، جے تک سارے اشتہار لہہ نہیں ویندے۔ ذلیل تھیوے، میکوں ذلیل ہݨ کیتے۔